نو سیزونو سرا ذہن تیزیگی خواہ نظرم مسرخ کیگی او ذہنم مسرخ کیگی یو شات سکل نو پا اوڑی کی بے اوبو کیا چھے او پا جیمی کی بے چی دینو امدا سے خوری خواہ شاتو کی کمال دادے چھے امدا سے خوری گرم دیو چھے اوبو کی دیواچو بے یخ دویم نمبر پیسکل دریم نمبر دا باران و بسکل باران و با سلورم نمبر حلوا خوڑن یخا کا گرم یخا حلوا سو قسم دا دعا یو یخ یو بلا گرم پی جنے یخا و گرم پی جنے سسے نج دا گرم یخا کی نا یخ وی پرش کی پرینی ورطوئی دام حلوانا ابل سورطوئی دا اسکریم وغیرہ دا طول حلواو کی داخل دی چی خوب بھی او یخ او پینزم نمبر یخ روٹای خوڑن شپگم نمبر سپور روٹای خوڑن عربی کی اور تقفار وئی وم نمبر ویخت غوڑول کگیرئی کساری اواتم نمبر چنے کی تک کول پدے فصلونو کی چنئی کا نہیں یہ جانے پرخ اور توئی چنئی وہ نہ بس ابلے لری کے اوزق اور نہم نمبر فصلونو تک دمازیگر نباق فصلونو تک قتل شین فصل نہیں چکر ویا واغی تا گوڑے